بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ناظرین، میں ہاں تہاݙا میزبان عثمان رشید فرحت تے تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل عثمان رشید خان۔ تاں اوکوں سبسکرائب کر گھنسو، اے چھوٹی جہی ریکویسٹ ہے۔ اگر ݙیہدے پئے وے فیس بک پیج دے اتے، او عثمان رشید خان، تاں اوکوں تساں فالو کر گھنسو۔ اڄ میں والد محترم دی شان دے وچ چھوٹا جیہا شعری مجموعہ گھن کے آیاں تے اپݨے پیارے ناظرین دی خدمت وچ پیش کریساں۔ امید ہے اے ہے کہ تہاکوں پسند آسی۔ تاں میں پیش کرینا کہ ݙے چھوڑ بابا مزدوری کوں، بھا لا ایجھی مجبوری کوں۔ ݙے چھوڑ بابا مزدوری کوں، بھا لا ایجھی مجبوری کوں، میکوں سنگتی طعنے ݙیندے ہن، مزدور دا پتر سݙیندے ہن۔ ݙے چھوڑ بابا مزدوری کوں، بھا لا ایجھی مجبوری کوں، میکوں سنگتی طعنے ݙیندے ہن، مزدور دا پتر سݙیندے ہن۔ مزدور دا پتر سݙیندا ہاں، اکڑیج کے انج الویندا ہاں، تہاکوں بابا جان سݙیندا ہاں۔ مزدور دا پتر سݙیندا ہاں، اکڑیج کے انج الویندا ہاں، تہاکوں بابا جان سݙیندا ہاں۔ ایں لفظ کوں ڈھیر الائی رکھداں، ایں لفظ دا ورد پکائی رکھداں، ایں لفظ توں لوک متاثر ہن، میݙے نال الاوݨ آ ٻاہندن، ایں لفظ دا مطلب کیا بݨدا ہے، ایجھیں حال چلاوݨ آ ٻاہندن۔ ایں لفظ توں لوک متاثر ہن، میݙے نال الاوݨ آ ٻاہندن، ایں لفظ دا مطلب کیا بݨدا ہے، ایجھیں حال چلاوݨ آ ٻاہندن۔ کہ وݙے ادب دے نال الیندا ہاں، ہر معنی کھول ݙکھیندا ہاں، ول تہاݙا حال سݨیندا ہاں۔ وݙے ادب دے نال الیندا ہاں، ہر معنی کھول ݙکھیندا ہاں، ول تہاݙا حال سݨیندا ہاں۔ میݙا بابا ایجھاں بابا ہے، جیڑھا سوچ توں وݙا دل رکھدا ہے، جیڑھا بکھ توں پیٹ تے سلھ، جیڑھا سوچ توں وݙا دل رکھدا ہے، جیڑھا بکھ توں پیٹ تے سلھ رکھدا ہے، جیکوں اپݨے ڈھیر لٹیندے ہن، او توں ودھ تے گھٹ الویندے ہن، او انج برداشت کریندا ہے، میکوں صبر دے سبق سکھیندا ہے، ہر روز سکول گھلیندا ہے۔ او انج برداشت کریندا ہے، میکوں صبر دے سبق سکھیندا ہے، ہر روز سکول گھلیندا ہے۔ جݙاں میں سکول اچ ویندا، میکوں خان دا پتر سݙیندے ہن، استاد میکوں اے آہدے ہن، توں ٻال غریب دا نہیں لڳدا، توں ٻال امیر دا لڳدا ہئیں، کہیں صاحب جگیر دا لڳدا ہئیں۔ توں ٻال غریب دا نہیں لڳدا، توں ٻال امیر دا لڳدا ہئیں، کہیں صاحب جگیر دا لڳدا ہئیں۔ ایں لفظ کوں سݨ میں کھل پونداں، کھل کھل وچ نیر وی آ ویندن۔ تہاݙے ہتھاں تے روز جیڑھے ݙیہداں، میکوں یاد او چیر وی آ ویندن۔ کھل کھل وچ نیر وی آ ویندن، تہاݙے ہتھاں تے روز جیڑھے ݙیہداں، میکوں یاد او چیر وی آ ویندن۔ تھئی چھٹی گھر دو ولدا ہاں، ٻہہ اپݨے آپ سچیندا ہاں، چا قلم تے ڈھیر لکھیندا ہاں۔ ٻہہ اپݨے آپ سچیندا ہاں، چا قلم تے ڈھیر لکھیندا ہاں۔ اتوں سوچ سفر دا مک ویندا ہے، میݙا قلم وی تھک کے رک ویندا ہے۔ اتوں سوچ سفر دا مک ویندا ہے، میݙا قلم وی تھک کے رک، ادب توں دل وی جھک ویندا ہے۔ اݙوں نیر وی اکھ دا سک ویندا ہے کہ تھک جسم دماغ وی سم ویندا ہے، لہو رڳاں دے وچ ڄم ویندا ہے۔ ایویں تھکدیں سمدیں آہدا ہے، اوندا کوئی احسان نہ ڳݨ سڳدا۔ ایویں تھکدیں سمدیں آہدا ہے، اوندا کوئی احسان نہیں ڳݨ سڳدا۔ تیݙی خاطر روز اٹھیندا ہے، کوئی ہک نقصان نہیں ڳݨ سڳدا۔ تیݙی خاطر روز اٹھیندا ہے، کوئی ہک نقصان نہیں ڳݨ سڳدا۔ ݙے چھوڑ کہاݨی پوری کوں، کر یاد نہ کہیں ہک دوری کوں، جیڑھی اماں روز کھویندی ہے، کیا لکھسیں فرحت چوری کوں۔ ݙے چھوڑ کہاݨی پوری کوں، کر یاد نہ کہیں ہک دوری کوں، جیڑھی اماں روز کھویندی ہے، کیا لکھسیں فرحت چوری کوں۔ ݙے چھوڑ بابا مزدوری کوں، بھا لا ایجھی مجبوری کوں، بھا لا ایجھی مجبوری کوں۔ سݨݨ دا ٻہوں شکریہ۔